ቅልጽም ካን ተአማመናለና የዒንተና ባኻይ ጥምታለዋ የዒንተና ባኻይ ጥምታለዋ የዒንተና ባኻይ ጥምታለዋ እግዚአብሔር ተመስገን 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 እግዚአብሔር ነመስግነካላ ዓቢ ስለዝኾንካ ተመስገን ቅዱስ ስለዝኾንካ ተመስገን ጻድቅ ስለዝኾንካ ተመስገን ዝመስለካ ስለዚህ የልቦ ተመስገን ንስኻ አምላኽ አማልኽቲ ኢኻ ጎይታ ጎይቶት ኢኻ ንጉስ ነገስታት ኢኻ ማንም አይመስለካ ተመስገን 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 ሃሌሉያ ነኽብረካ ባርኽካ ኢየሱስ ብዝታወይ እገዝአካ ቅዱስ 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 እግዚአብሔር ኣብ ቅዱስ ስፍራ ተነብር ቅዱስ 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 እግዚአብሔር ኣብ ቅዱስ ስፍራ ተነብር ሃሌሉያ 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 ነኽብረካ ንባርኽካ ኢየሱስ ንሰግደልካ ብፍታውና ንገዝአካ ተመስገን እግዚአብሔር ስለዛ ጋምሸት ተመስገን ስለዛ ጋምሸት ተመስገን ስለዚህ ጊዜ ተመስገን ስለዚህ ቦታ ተመስገን
ስለ ሕዋት ተመስገን ስለ አገልግሎት ተመስገን ስለ ህዝብኻ ተመስገን ስለ ደቅና ተመስገን ስለ ህፃውንት ተመስገን ስለ ጥዕናና ተመስገን ስለ ሓለዋኻ ተመስገን ስለ ሓልዮትካ ተመስገን ጎይታ ስለ ዛጋምሸት ተመስገን يعنت نفسه كنا نبغى يتم تهلوا نسخة دم مغزيابير زلينا ختبنا تزاربنا غزيابير بقال كان بجزارتنا خصحبنا بجزارتنا خصحبنا وغزيابير يعنت نفسه كنا نبغى يتم تهلوا ردانا غزيابير ردانا أب منفس كانوا وكلالنا منفس كهم تقول جزية يقلقلنا حجون أم منفس كانوا وكلالنا غزيابير أم منفس كانوا وكلالنا قويتا أم منفس كانوا وكلالنا غزيابير أم منفس كانوا وكلالنا قويتا دقفنا غزيابير دقفنا قال كان منفس قال كان أفسسلنا كاب جبزنا تحلونا غزيابير مسخا زقنع مقدن هيوتن كلونا ردعنا سلاحد حدنا تمسكن سلز جزية تمسكن سلز بوتا تمسكن سلاقان كان منفس كان تمسكن غزيابير أبو برهانات من الله سألو زيبلكا من كل السنة نسخا يخمو كبرون زق باكابين خيرها بتفكروا الدخابي يسوع كريستوس سم كبري بصحة آمين شيخ غزيابير مسكن ويتبارك لما أنتي رأي معرف عسر تشتغل مهارنا تعرف كلها كنا مهارينا الشيء زيابير مسكن تا معرف كم ببايع مجمر يامو لحر كمتي قلت هذا عن خزر زراخ فتني كبتها مقدس كا نتوم شوعات ملاختي كيدو نتناي قطع أملاخ شوعات تسوى نام مدري أفسسوه زبلون برتع دمسي سمعكو تقدماي كده موصو نام مدري أفسسه نتوم محتم تأراويت زلوا من مسلو سجدو سباتن كا كفو برتع قصلي وصم اتخلى دما صوا ناب بحري أفسسه اتبحر خا كم نايمو سب زمسل دم كونه أبت بحري أنا تنفاس زلوا كله دما موته الثالث يوم صوا ناب رباطاتن علتاتن أفسسه دم كا كونه تملأخ ما يدما أتقدسن زلخان زنبركان إذا بنفرد كاس أدقيقة دم قدساتن دم نبياتن أفسي سميممو نسخة دما كسيتيو دم هبكايوم زقبؤمن إيو قبل كله سمعكو اتمسود دما هو أتقول تخيل غزيابير أملاخ اتفردات كاس حق إن كان عناني قبل كله سمعكو اترابع كا صوا أبصحي أفسسه نعاون نسب بحوقة ندت توهبا وتم سب دما ببرتو حرور نددو نسم اتي أبزن معتات زين سلت أنزل لو أملاك كا تصرفوه كبري غبوون أي تنسحن إتا حمساي كا صوا أبزفان اتي أراويت أفسسه إتا منقصو دما سألمتت بسر اتسقايون لساونتم حيهو بسر اتقانزو من أوصالو من كا نتا أملاك سماي تصرفوه كاب قبرومون أي تنسحن اتتارتاي صوا أبسي عبي ربا إفراتس أفسسه نتوم كم مبرق صحي زمسؤون الجستات دما مقدم انت خدالو واللوم اتماي نتصفه كاب أفت قبلن كاب أفتي أراويتن كاب أف اتي نبي حسوتن كا قرعب زمسلو سلست رخصات منافستي كوس خلو رئيهو إذا أتم تمرتي إنا قبرو نجستات كل عالم بتعباي معلتي نايت كلو زغيل الأملاخ نوجئ كبوم زوصو ناي أجاننتي منافستيم نو كم سرقي متسأل له ترايو منتي كيد نحفرتون كيريو تزنكح كدانون زرنب بصيو نساتهم كان أبتي بإبراهيم أرماجدون زبها البوتا أكبوم السبع عيون صوا أب أير أفسسه كابتا مقدس كابت زفان كا
ኮይኑ ዝብል ብርቱዕ ድምፂ ወፀ በርቅታትን ደሃያትን ነጎረታትን ድማ ኮነ ከምኡ ዝበለ ክንዲ ዝኣክል ዓቢ ምንቅጥቃጥ ምድርስ ሰብ ኣብ ምድሪ ካብ ዝፍጠር ኮቶ ዘይኮነ ዓቢ ምንቅጥቃጥ ምድሪ ይኾነ እታ ዓባይ ከተማ ከዓ ኣብ 3 ክፍሊ ተመቕለት ከተማታት ኣህዛብን ወደቃ እታ ዓባይ ባቢሎን ድማ ናይቲ ብርቱዕ ቁጣዓ ጽዋዕ ወይኒ ክህባ ኣብ ቅድሚ ኣምላኽ ተዘከረት ብዘለዋ ደሲታት ሃደማ ኣኽራኑን ኣይተረኽቡን ኣስታት ሓደ መኽሊት ዝምኽባዱ ገዚፍ በረድ ካብ ሰማይ ናብ ሰብ ወረደ እቲ መዓት ኣዝዩ ክፉእ ስለ ዝኾነ እቶም ሰብ ብሰረት መዓት በረድ ንኣምላኽ ፀረፉ ይብለና 21 ጥቕሳትን ዘለዋ እዚኣተን ተን 7 መዓታት ክወርዳን ማለት እዩ ስለዚ ከም ንዝክሮም እተዊ ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ኢየሱስ ክርስቶስ ንዮሐንስ ርእሱ ይገልጸሉ እሞ እቲ ዘሎ ትሪኦ ዘለኻ ክብሪ ኣምላኽ ወይ ከዓ ንዑ ኣብ ምዕራፍ 1 ጠቂስዎ ኣሎ እቲ ዝርኢኻዮ ማለት እዩ ድሓር ከዓ እቲ ዘሎ ዝብል ከዓ እቲ ነተን ማሕበራት ኩነታት ኣብ ምዕራፍ 2 ምዕራፍ 3 ንረኽቦ እቲ ዝመጽእ ካኢልዎ ካብ ምዕራፍ 4 ክሳብ ምዕራፍ 19 ዘሎ እቲ መዓት እዩ ድሕሪኡ ከዓ እቲ ዝህሉ ናይ ጉዳግም ጎይታ ምምላስን ናይ ዘለዓለም ህይወትን ዘለዓለምነትን ማለት እዩ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብዘን ካብ ምዕራፍ 4 ክሳብ ምዕራፍ 19 ዘለዋ እተን ብርቱዕ ፀበባ ዝበሃል ኣውኢና ዘለና ከም ክርስቲያናት ንዓይን ንዓኻትኩም ትቐንዲ ዘለየና ክንመሃረሉ ርእስና ከነዕርየሉ ዝግባአና ጎይታ ነተን 7 ማሕበራት ዝመኸረን ምኽሪ ንሱ ናሃና መስትያት እዩ ድሓራይ ብድሕሪአን ዝኸውን እዩ እዚ ነገር እዚ ክንፈልጦ ዝግባአና እቲ መዓት ብርቱዕ ፀበባ ዝበሃል ኣብ ምድሪ ክኸውን ዘለዎ ብርቱዕ ፀበባ ብፍላይ እስራኤል ብኡ ምስ ሓለፈት ነቲ መሲሕ ከም ትፈልጦ ነቲ መሲሕ ከም ዝበኺዩ ከም ዘልቅሱሞ ከም ዝቕበልዎ ዝሓለፈ እዋን እውን ተዛሪበ ነይረ ምናልባት ከም ፍቓድ ኣምላኹን ከጠቃልሎ ከለኹ ነዚ ናይ ምጽኣት ነገር ዳግም ምጽኣት ዝብል ከተሓሓዞ ክፍትን ቃላት የለኹ ምስ ርእሰይ ምሳኻትኩምን ስለዚ ሕጅግን ነቲ መጽሓፍ ከም ዘለዎ ጥራኤ እንታይ ማለት ክኸውን ከም ዝኽእል ወይ ከም ዝኾነ ዝዛረብ ዘለኹ ማለት ስለዚ ኣብዚ ክፍሊ እዚ ምዕራፍ 16 ድምፂ ብውሽጢ መጺኡ ይዛረባሉ ነቲ መዓት ኣፍስሶ ድብል ድምፂ ካብ ውሽጢ መጺኡ ካብቲ ውሽጢ መቕደስ ስለ ዝኾነ ኣብቲ መቕደስ ናይ እግዚኣብሔር ኣብቲ ናይ ሰማይ መቕደስ ድማ ኣብ ምዕራፍ 15 ቁጥሪ 8 እንተና ንርኢ ኣብኡ ብሰር ዝተገልጸ ደመናን ክብርን ማንም መልኣክ ከይተረፈ ከኣቱ ከም ዘይከኣለ እግዚኣብሔር ጥራይ ህላውነቱ ኣብኡ ከም ዝነበረ ርኢና ስለ ዝነበርና እቲ ኺዱ ኣፍስስዎ ዝብል ዘሎ ምናልባት እግዚኣብሔር ባዕሉ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ጎይታ መዓት ኣውርድዎ ኢሉ ነዞም መላእኽቲ እቶም 7 መላእኽቲ ነቲ መዓት ሒዞም ዘለዉ ትእዛዝ ከም ዝሃቦም እዩ ክንርድኦ ንኽእል ማለት እዩ ስለዚ እቲ መዓት ክንሪኦ ከለና እቲ መዓት ልክዕ ከምቲ እግዚኣብሔር ንግብፃውያን መዓት ዘውረደሎም 10 ዝኣክል ተኣምራታት ገይሩ ንግብፃውያን መዓት ነይሩ ንእስራኤላውያን ግና በረኸት ዝነበረ ወይ ከዓ ንእስራኤላውያን ግና እግዚአብሔር ነቲ ግብፃውያን ኣብ እስራኤላውያን ዘውረድዎ መዓት ሕነ ከም ዝፈደየ እዚ ድማ እግዚአብሔር ዓለም ሰይጣን ነቲ ኣብ ልዕሊ ማሕበሩን ኣብ ልዕሊ ቅዱሳንን ዘውረደቶ መዓትን ስደትን እግዚአብሔር ሕነ ዝፈድ ዘሎ ይመስል ኩሉ ተማዓት ነባዕሉ እውን ምስቲ ኣብ ግብፅ ዝነበረ ሕማም ዝመሳሰል እዩ ማለት እዩ ኣብ ዘጸአት ምዕራፍ 9 ንዮ ከይድና ተኣንቢብናዮ እቲ ሕበጥ እቲ ጸልማት ኩሉ እቲ ምንቅጥቃጥ መሬት ኩሉ ዚታት ምስቲ ኣብ ግብፅ ዝኾነ ዝመሳሰል እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ጻድቕ ስለ ዝኾነ ነቶም ቅዱሳኑ ዘሳቀይዎም ኩሎም እቲ ዘርእዎ ከዓጽድዎ ከለዉ ስለዚ ከምቲ ንቅዱሳኑ ዘሳቀይዎም እግዚአብሔር ከዓ ክስቀዩ ኣሕሊፉ ክህቦም ከሎ ንሪኦ ስለዚ ቤተ ክርስቲያን ሕጅውን ተሓልፋላ ድሓር ከዓ ኣብቲ ብርቱዕ ፀበባ ፍላይ ከዓ ብብርቱዕ ፀበባ ክትሓልፍ እያ ስለዚ እግዚአብሔር ነቶም ዘሰቀይዋ ነቶም ንቅዱሳኑ ዘሰቀይዎም እግዚአብሔር ከዓ ክፈርድ ከሎ ንሪኦ ስለዚ እግዚአብሔር መዓት ከወርድ ከሎ ንሪኦ ስለዚ ኣብቲ መጀመርያ ካብ 4 ካብ 5 ክሳብ 8 ከም ዝረኣናዮ ማሕተም ክፍታሕ ከሎ እግዚአብሔር ብዙሕ መዓት ከም ዘውረደ ርኢና ነርና ካብ 9 ክሳብ ምዕራፍ 15 እናተዘርዘረ ድማ ኣብኡ ድማ መለኸት ዝብል ርኢና ነርና ሕጂ ድማ እዚ መዓት ዝብል ንርኢ ኣለና ማለት እዩ ስለዚ እቲ ሳልሳይ ወዮ እዩ ማለት ሳልሳይ ወዮ እዩ ማለት ስለዚ እዚ መዓት እዚ ከዓ እግዚአብሔር
نام مدري كورر مخانو قال أملاخ يزارمنا سلازي تقدما معات كفسس كلهم بارنا እግዚአብሔር ቁጣ ክፈስስ كلهم መጽሐፍ ቅዱስ ተቀዳማ ይጽዋ ናብተም ማህተም እተ አራዊት ዘለዎም ንምስሉ ዝሰገዱን ሰባት ከአክፉ ብርቱዕ ቁስሊ ወጾም ይብለና መጀመሪያ ንኩሎም ሕዋትን አሓትን ከዘክረኩም ዝፈቱ እዚ ማህተም ዝብል ዘሎ ኣብዚ እቲ 666 ቁጽሪ ይብርግጽ ናይቲ አራዊት ማህተሚ ስለዚ ምዝ ሕጂ ዝኸውን ዘሎ ክታበት ምዝ ሕጂ ምናልባት ናይ ኮቪድ 19 ተባሂሉ ክታበት ዝተገብረ ዝተሓዝ ኣይኮን እዚኣቶም ኮነ ኢሎም ንዕኡ ርእሶም ዘሃብዮም ሎያሊቲ ንዕኡ ዘሃብዎ ኮነ ኢሎም ዝተቀበልዎ ማለት ይምበር ተታሊሎም መድሃኒት ኢሎም ማህተም ዘሃብዎ ማለት ኣይኮነን ስለዚ ምዝ ሕጂ ዘሎ ቫክሲን ኣታሒዝና ሓደራኹም ቫክሲን አይን ختمنينا بسنكت زبحال زلو كونسبيرسي تيوري زبلو بصحات مسؤول او خمس خلي او نانو تكنولوجي خلي او سلازي افتم فاكسين وشتي كونيلوم نانو تكنولوجي اتيوم بدحريو كم زيرم كقصاصورنا يم زبحال ነገር كله مز مصحف قدوس زخير يكونن ازي 666 ማለት ከም ትልክዕ ንጎይታ ርእስና እንህብሉ በፈቃድና ተንበርኪኽና ሎያሊቲና ሃና ግዝአትና ሃና እንህቦ ኮሙ ገይሮም ዝተቀበልዎ ሰባትዮም ስለዚህ ድማ እግዚአብሔር ዝፈርዶም ኮነ ኢሎም ምናልባት ዝቀበሉሉ ምክንያት አብታሕቱን ክሪና ትምርትን ተአምራትን ክገብሪ ብዙሕ ግብሪ ኃይል ክገብሪ ብናይ ዲያብሎስ ኃይል ብዙሕ ነገራት ምስገበረ እዚ በሐቅ መድሓኒ በሐቅ መሲህ ኢሎም በሐቂ አምላኺ ኢሎም ርእሱ ከም አምላኽ ገይሩ ዝዕበ ወደ ዓመጻ ስለዝኾነ ንሱ ከም ገይሩ በሐቂ አምላኺኻ ኢሎም ከም ልኽዎን ርእሶም ሎያሊቲ ወይ ከዓ ርእሶም ከግዝኡዎ ከማረኹሉ ተማሕተሙ ቀባ ኢልዎም ከብዕልዎ ክወስዱዎ ነዚኣቶም እቲ ማሕተም ዝባሃል ስለዚ ሓደራኹም ማንም ሰብ በዚ ነገር እዚ ከምቲ ጳውሎስን ዝበሎ ከህውኹም ንሰብ ሰሎንቄውን ከም ገይሮም የምሃብይኹም ስለዚ ብኩሉ ማዕበልና መጽ ከይስሕበና ምእንቲ በዝን ከይናውፅና ምእንቲ ምስቃል አምላኽ እንተዳ ቆይምና ጽቡቕ እዩ ስለዚ እዚ ዘሎ ቫክሲን ምዝ ዘሎ ሕጂ ዘሎ ቫክሲን እዩ ስለዚ ንዕኡ እንተዳ ኣድላይ ኮይኑ ወሰዱ ንድሕር ተባሂልኩም ክንወስዶ ይግባአና ማለት ምዝ ዝኸይድ ኣይኮነን ስለዚ ሓደራኹም ክብለኩም ይፈቱ ስለዚ እዚኣቶም ቶም ናይ መጀመርያ እምበር ነዚ ማሕተም እዚ ዝተቀበሉ እግዚአብሔር መዓት ዘውርደሎም ዘሎ ጽዋዕ ዘፍሰሎም ዘሎ ናብኣቶም ምክንያቱ ኮነ ኢሎም ተቀቢሎሞ ናይ በሐቂ ንስኻስ አምላኽ ኢለና ይኸይሎም ዝሓለፈ እዋን ወሪ ብዘላ ዓለም ደድሕሪኡ ሰዓበት ብለና ክስዕብ እዮም ደድሕሪኡ አምላኽ ኢኻ ክዝምሩ እዮም ከምልኽዎ እዮም ክስዕስዑ እዮም ክብሪ ክብዎ እዮም ከዓጥኑ እዮም ደስ ሲልዎም ከእምነት ማሕተሙ ክቅበልዎ ነዚኣቶም እምበር ከይፈለጥና ከለና ኣብ መድሃኒት ገይሮም ድሕርኩም ኮይኑ ኣማይ ገይሮም ክቡና ክሉ እዮም ማለት እዚ ማይ ንሰትዮ ኩላሃና ኣማይ ገይሮም ክቡና ይኽሉ እዮም ድሕዳኹም ኮይኑ ማለት ኣማይ ገይሮም ክቡና ክሉ እዮም ኣብ ቀጠፍ ገይሮም ክቡና ክሉ እዮም ኣብ ገለ ገይሮም ስለዚ ሓደራኻትኩም ከይፈለጥና ከለና ሰብ ከይፈለጠ ዝገብሮ ሓጢያት ኣምላኽ ሓጢያት ኣይኮኖን ምስ ፈለጥካ ሓጢያት ዝኾነካ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ንፈሪሳውያን ታይልዎም ቀደም ዘይትፈልጡ ስለዝነበርኩ ሕጂ ግና መን ነጊረኩም ኢሎም ሕጂ ከይፈለጥና ከለና ኣታሊሎም ዝነግሩና እዚ ሎያሊቲ ኣይኮነን በሐቅ ንግዛአሉ የለናን ስለዚህ እዚ 666 ዝባሃል ኮነልካ ፈሊጥካዮ አምላኺ በሐቅ ተደኒካ እዚ ዘገርም እዚ ዓቢዩ እዚ መሲሁ ኢልካ ርእስኻ ክትቦ ኮለካ ሎያሊቲ ናትካ ተንበርኪካ ልብኻን ገዛ ህይወትካን ሽዑኻ ነቲ ማሕተሙ ክትቀበሎ ኮለካ ንሱ ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ነዝራ ዮሐንስ ክምህሮውን ዘበገሰትኑ ዝደፍኣትኑ እቲ ዝባሃል ዝነበረ ነውፅዩ ሓቂ ክዛረበኩም ምክንያቱም እዚ ቫክሲን ካልዩ እዚ ከዓ ካልዩ ስለዚ ቀልጢፎም ከይህውኹና ካብቲ ሓቀኛ ትምህርቲ ከይውፅና ምእንቲ ሓደራ ኣለኩም ሓደራ ብዙሕዮም ዝብሉ ንሕና ግና መዐቀንልና መለክዕና ከዓ ቃል አምላኽ ተቃል አምላኽ ከዓ ከም ዝብልኩም ስለዚ እግዚአብሔር ናብቶም ማሕተሙ ዝተቀበሉ ኮነሎም ደድሕሪኡ ዝጎዩ ዘለው ዘምልኽዎ መዓት ከውርድ እዩ ጽዋዕ ከፍስስዩ ሕበጥ ከሓብጥዮም ይብለና ኣሎ ስለዚ እግዚአብሔር ክወቅዖም ማለት እዚ ፍርዲ እዚ ካብ እግዚአብሔር መጀመርያ ስለዚ ዝሓለፈ እዋን ከም ዝጠቀስክዎ ምናልባት ንሕና የለናን ዝበልኩኩም እዚ ቁጣዓ ማሕተሙ ርኢና ነርና መለኸቱ ርኢና ነርና ሕጂውን ንሪኦ ዘለና ጽዋዕ ዝብል እዚ ኩሉ ካብ አምላኽ ስለዝወርድ
قاليو ديابلوس كوردو قالي اغزي ابير بعلو سلا زوردو املاخ امدري حزبون هالو كله معات كورد ايكلني نحزبو يفليو سلازي اب غبصنا ابنت اب اسرائيل ما زنبرو معات اينبرن اي صلمتن كال اي مصن او سلامين يرو مالك سلازي እግዚአብሔር قدم ناتو معات كورد كله ناتو حزبي العلو ወይ قوليبو ወይ نطيقو إنا عالم كفردا سلازينا نحنا عين هلونينا مالك نحنا بتخكل ريبنتانت زخون ወይ ناملاخ زفر كل ساعه قطقطن سبرن لب زلوا ناملاخ زصبابسب كوينا انت داب قدم املاخ نملالس كوينا كم هينوك مس املاخ تملالسمو እግዚአብሔር ወሲዱ ወይሞ አይተረክበን ብለና ስለዚህ ምስ አምላክ በሐቅ እንመላለስ ናአቱ እንወጽ እንተዳ ኮይና ሽዑ ጎይታ ናብዝ ነገር እዚ አየብጻሐናኒ ስለዚህ حدراكم ዚአ ከስምረ ላይ ደሊ ጎይታ ባረኩም አብ ቁጥር 3 እተኸላይ መልአክ ጽዋ የፍስስሞ አብ ባህሪ አፍሲስዎ ተቀዳማይ አብ ምድሪ ፍሲስዎ አብ ምድሪ መሰሰሶ ነቶም ነቲ ማህተም ዝተቀበሉ ሁሉም ደቂ ሰባት በህበጥ ወቂዕዎም እተኸላይ ከአ አብ ባህሪ ምናልባት ለዚ ነገር ዝክትርጉሞ ከለው ቶም ናይ ቀደም አቦታትና በፍላይ ቅድሚ 100 ዓመት ዝነበሩ ወይ ዝያዳ ዝነበሩ ቅድሚ 50 ዓመቱን ዝነበሩ ገሊኦም ናይ መጽሐፍ ቅዱስ ተመራመርቲ ክምርምሩ ክትርጉሞ ከለው ኣብቲ እዋንቲ እስራኤልን ስለዚህ ነበረት ከምንታይም ትርጉሞ እንተራኢልና ምናልባት እዚ ባህር ዝብል ደሎ ባህሪያት በቲ እዋንቲ ዝቆጻጽርዎ ዝነበሩ ንአምላክ ፓጋን ዝቆጻጽርዎ ዝነበሩ ዳሕራ ግን ሓርነት ዝኮነ እናበሉ ዝዝርዝርዎ ብዙሕ አሎ ግን ዳርጋ ምዝቃል አምላክ ዝቀጥታ ስለዚህ ከይድ ንዑ ክተቃቅሰልኩም ጊዜ አይወስደልኩም ነገር ግን ሓደ ነገር ንፈልጥ እግዚአብሔር እትጽው አብ ባህሪ ከፍስሶይ ቅድም ካለ መኻሪ ከዘክረኩም ዝፈቱ ምናልባት ሓደ ማዓልቲ ከም ፍቃድ አምላክ ካለ ጊዜ ክንሪኦ ዝደሊ እግዚአብሔር አብ ግብጺ 10 ተአምራታት ከገብር ከሎ እግዚአብሔር ባዕሉ እንታይሉ ንአማልክቲ ግብጺ ወቂዕዎም እትውግ መንፈሳዊ እዩ ነይሩ ምናልባት ስለዚህ ድማዚ አብ ባህሪ ፈሲሱ ብለናሎ እዚ ባህሪ ዝብል ደሎ ባህሪኡ ኣብቲ ባህሪ ምስ ፈሰሰኻ አው ዘሎ ሁሉ ጠፊኡ ብለና ሁሉ እንስሳ መይቱ ስለዚህ ከቢድ ንዓለም ከቢድ እዩ መብዛሕቱ መግቢ መብዛሕቱ ንሃናጥዕና አበይ ዲፔንድ ዝኮን ተራኢልና አብ ባህሪ ስቂል ይኮነን ባህሪ እንተዳ መይቱ አብ ዓለም ዘሎ ባህሪ ብሙሉ እንተዳ መይቱ ዓለም አኺልዋይ ማለት ስለዚህ እግዚአብሔር ቅድም ንምድሪ አብ ምድሪ ዝነበሩ በህበጥ ወቂዕዎም ዳሕር ከአ አብ ባህሪ ዘሎ ዓለም ብሙሉ ዝነበሩ እንስሳ አብ ባህሪ መይቶም ብለና ስለዚህ ክሳብ ክንደይ ከቢድ ከም ዝኸውን አብ ምድሪ ዝነበሩ ደቂ ሰባት ክሳብ ክንደይ ከም ዝጭነቁ ብርቱዕ ጸበባ ዝበሃል አብ ምድሪ ብጣዕሚ ጸበባ ክኸውኒ ዳሕር ሳልሳይ ጽዋእኻ እግዚአብሔር ጽዋእኻ አፍስሶም ዝብሎ ናብ ርባታትን ዕለታትን አፍሰሰ ደም ከአኾነ ብለና እዙን ናብ ትድስተ አብ ርባታትን አብ ዕለታትን ፈሲሱ ብለና ስለዚህ ሱኻ ናብ ደም ተለዊጡ ብለና ለከ ከምታ አብ ግብጺ ናብ ደም ዝተለወጠ እዝኻ ናብ ደም ተለዊጡ ብለና ዳሕር ተቃል ታይ ብለና ደም ቅዱሳን ሰትዮም እሞ ደም ክሰትዩ ሃብካዮም ዝግብኦምን እዩ ኢሉ ነተዓቀን ፍርዲ ጃስቲፋይ ክገብሮ ከሎት መልአክ ንሪኦ እዚ ናይ በሐቂ ዝግብኦም እዩ ኢሉ ይዛረባሎ ስለዚህ እሶም ደም ቅዱሳን አፍሲሶም እግዚአብሔር ከአደም ክሰትዩ ሂብዎም ስለዚህ ነቲ ዝዘርእዎ እግዚአብሔር ከዕጽዶም ከሎ ኣብ ቅድሚኦም ክጸንሖም ከሎ ንሪኦም ኣብ ቁጥሪ 7 ዝዛረብ ዘሎ መን እንተራኢልና መሰዊኢ ይብለና እቲ መሰዊኢ ድማ እወ ኣታ ኩሉ ትኽእል እግዚአብሔር አምላክ እቲ ፍርታትካስ ሓቅን ቀንዓናን ኢልዎ ዝክብል ከሎ ሰማዕኩ ቀዳማይ ነገር እዚ መሰዊኢ እዚ ተሓቀኛ መሰዊኢ ኣብ ሰማይ ዘሎ መሰዊኢ እዩ አፍ አውጽዩ ከአ ይዛረባሎ ክዛረብ ከሎ ከአ እቲ እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ኣብ ምድሪ ዝገብሮ ዘሎ ፍርድ ብሙሉ ቅኑዕ ይብለሎ ምናልባት ክንሰምዖ ከለና እዚ ኩሉ ቁጣዓን እዚ ኩሉ ፍርድን ክመጽእ ከሎ ኣብ ምድርስ ንምንታይ ከመይ ገይሩ ዝብል ነገር ክስማዓና ይኽእል ነገር ግን እቲ ናይ እግዚአብሔር መሰዊኢ ግን እንታይ ብላሎ እዚ አንታ ኩሉ ትኽእል እዚ ፍርታት ካዚ ሓቅን ቀንዕናን እዩ ግቡእ እዩ ዝግብኦም ይኻይብካዮም ደም ቅዱሳን ካፊሶም እሞ ንስኻ ከአ ክሰትዩ ደም ሂብካዮም ምናልባት እዚ መሰዊኢ እዚ ምስቲ ኣብ መጽሐፍ ቅዱስና ከብድም አብየል ዝበልጽ ዝዛረብ ደም ኢልዎ ኣብቲ መሰዊኢ ዝፈሰሰ መሰዊኢ ማለት ኣብ ሓድሽ ኪዳን መሰዊኢና መስቀል እዩ እቲ በጊዕ
زحردلو بوتا مالي سلازي أب حدش كدان مصحف قدسنا أبولي كدان دم أبيل تريعنا بجزي أبيل أب حدش كدان كأتهيب لنا نبرة صحفي كاب دم أبيل نلا علي زارب دم قبلنا سلازي من البعض أبتم سوي إذ فسس الدم يتقرع كل خيل دم يسوع كريستوس مالت جزي أبيهر يفرد يوزبلي نجزي أبيهر صدق يزوري يسوع كريستوس دم وطول المهنيات جزي أبيهر صادق سلازخوني جزي أبيهر نحاتيات سلازي عجسيو جزي أبيهر صادق لك واجعها سلازي خفلكايو يسوع كريستوس كموت كوينو مال سلازي إذا ما سوي إذا زارب دلو من البعض أبتم سوي إذ فسس كاب بيل ديب أبيل زنا على زارب دم كخون يخيلي مالتي سلازي ترى بعيد ما أما أقول شمونته تصوّع نفس حي فسيسو تتصحي دما بسبب نسب بحوغة تندو توهي وابلنا سلازي صحي دما كم زلاتو زي كونت تري والله عالم بملاك بحري تلويتو أب بحر زلوا بحر ميتو أب بحر زلوا إنسان ميتهم وتم بزتاحات مبولهم بقتل توقعهم حجها تي أبرواز نبرق الدم تلويتو أبزد ما أنت يبلنا له مصحف قدوس صوا مسفسس هاي كأ دك سبات بحوي ختندم توهي بوابلنا نسم أتي أبزن مع عمتات زين سلطان زلوا أملاك كأ صرفوا كبر كبوون أيتنا الصحن بلنا إذا ما عاد زي مسمى كند تسيرهم نابك زيابي هيرزم اللص وزيابي محرن نازبلو إزجيو زبلو مليسهم أبعلا أملاك كصرفوا خلوا نأملاك كبر زي هابوت كي تنصحوا خطرف خلوا مصحف قدوس ينغرنا أزون صحاي قبل كله صحاي ما صحاي كم قدما علم كم زلوا قصليا مالت كي مثلنا مصحف قدوس علمون كل فترة بمولون كأدمي مال بحري خموتيو رباطات نبدم كل وقتيو صحاي دما نتوم زنور لا عالم زنور سبات بحوي ختندوم يا مالك ختندوم يقول كله كم زحجي أمدري إن سمعوا زلنا دي كونس بحوي كنديوم كنصرصريوم كقاصليوم ترى زي كونه هارور برتع موقتن كخوني مالتي سلازي أبو جندريون تايتم دك سبات كند بمكرة برتع صوا زحلفو أب كند زنصحو أت كند كبرنا أملاك زهبو مليسهم نا أملاك كصرفو خلو نريهم لو مو نحواتي أبزخف لما أنتي بفلك كثمر الله دليل اللغو أي تنصحون تبلدلا أب كندنا أملاك ثماي كبر زهبو أي تنصحون أبز كله ما عاد كوردهم كله أب كند زنصحو أي تنصحون بزح جزء نحن أون بجبرنا نخحدو بجبرنا نصرفه أمبيخ نبل كلنا أملاك نقالوا أمبيخ نبل كنا عمس كلنا بزح جزء إذا نجرزي أبانا وني في السمي حواتي كنا نستبهل اللي يجبعنا كنا نستبهل اللي يجبعنا سلزم سبزياتهم أي تنصحون بلنا تاع هم شيء سوا نبزفان أراويت سلميتو بلنا تزرو نبزفان تأراويت فسيسو تينا تأراويت زفان كأ سلميتو شعوب لنا تهم دك سبمولو ملحسهم حيهم بلنا نأملاك سماي كصريفهم مو كاب جبرمون أي تنصحون بلنا نتي سلطان نايت سر كريستوس قلابيت أو سوا مسفسس سلطانو تناوي سلميتو دك سبات كابتو زهلو منوا سلعله ملحسهم حيهم بلنا تشار شيء سوا دما أبربا إفراطس زبحال من البات تحزوه تذكروا تسفا قبر فسيسو زربا إفراطس زبحال كل جزء كاب مبرق زمسو وررتي كيسقروا من أنت زخل كلام عبر باي سلز نخسقروا سلز شجروا زربا زي كم محلو تاي تقوم اليوم سراويت كحل في سجامي ربع سجيرو كتقعك شجري مالتي سلزي أبزخ في لزجن اتصوع مسفسسة كم مبرق زمسو نجست دم ما قدم أنت خدال ولا اتماي ناس أفاي بلنا حجي مصحف قدسنا أزوم كم رحق مبرق زمسو كم رحق مبرق زمسو كم رحق مبرق كم مبرق يوم زمسو كم مبرق مسيوم نإسرائيل زوقعوا الله من البات لو ممكن تزولكم عن تويتر تقصد رأيك الزارب الله نجرجن زيهم أبتحتون زحلف أوان ورينا أميرنا كل 100 مليون زخونوا سراويت إسرائيل كتكبب اللوا إسرائيل كتهدم اللوا دحار أتوج أبتحتون كرينا أب أرماجدون زبحال بوتا يزغون نزين وكسل بوتا خالق أبزكيل معرف سلطان شمونتن جوجن ما جوجن إلو تقيسوا مالو
ብዙሓት ናይ መጽሓፍ ቅዱስ ተመራመርቲ ከም ዝብልዎ ቻይናን ራሽያን ክኾና ከም ዝኽእላ ካብቲ ክፍሊ ብዙሕ ክዝርዝር ምኽኣልኩ ግን ከም ፍቃድ ኣምላኽ ካልእ ግዜ ክዛረበሉ እየ ነገር ግን ቻይናን ራሽያን ሓይሊ ወታደራዊ ሓይሊ ወሲኽን ብዙሕ ሰራዊትን ንእስራኤል ክወርዓ ከም ዝመጻ ምናልባት ካልእ ግዜ ክንሪኢና ግን እዚ እቲ ሩባ ኤፍራጥስ ዝበሃል ነቂፁ ክጸንሕ እግዚአብሔር ቁጥዑ መሰሰሉስ ሩባ ክነቅጽ ይብለና ኣሎ ስለዚ እቶም ካብ ርሑቕ ዝመጹ ነገስታት መገዲ ክኸፍተሎም ማለት እዩ ኣብ ቁጥሪ 13 ዕንቁሮብ ዝመስሉ ኣጋንንቲ ካብ ኣፍ ትገበል ጸረ ክርስቶስን ነቢ ሓሶቱን ይወጹ ብለና ጃብ ሰለስቲኦም ንረኽቦም ኣፍ ትገበል ጸረ ክርስቶስ ነቢ ሓሶትን ሰለስቲኦም ሲ ልክዕ ከምቲ ናይ እግዚአብሔር ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ከምኡ ድማ ትገበል ጸረ ክርስቶስ ነቢ ካብ ኣፎም ግን ዕንቅርቢት ዝመስሉ ኣጋንንቲ እዚኣቶም ብለና እቶም ትምህርቲ እናገበሩ ትምህርቲ ተኣምራት ማለት እዩ ንነገስታት ኩሉ ዓለም በታ ዓባይ መዓልት ናብቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ንውግእ ክእክብዎም ዝወፁ ንኣጋንንቲ መናፍስቲ እዮም ብለና እምበር እንታይም ክገብሩ እንተራኢልና ኣብዚ መጨረሻ ዘመን ምናልባት በብእዋኑ ጠቕሰኤ እንተደኣ ኣብ ፊልም መጺኹም ኣብ ገለገለ ፊልምታት ከላምዱና ስለ ዝደለዩ ነዛ ዓለም እዚኣ ክወራ ብዙሕ ግዜ ተመራመርቲ ካብ ዝብልዎ እንታይ እዮም ኤልየንስ ክመፁ እዮም ክወሩና እዮም ስለዚ ኣብ ክንዲ ዓለም ዘለና ንሓድሕድና ንዋጋእ ተሓባቢርና ምስቶም መጺኦም ዝዋግኡና ወይ ከዓ ክወሩና ዝመፁ ካብ ካልእ ፕላኔታት ዝመፁ ኤልየንስ ዝብልዎም ወይ ከዓ እንታይ ይኽብሎም ኤልየንስ እዮም ዝብልዎም ካብዚኣቶም ምስኣቶም ክንዋጋእ ኣለና እንተዳሪኢኹም ኣብ ገለ ፊልምታት ኤልየንስ ይመፁ እሞ ድሓር በቃ ምድሪ ዘለው ኩሎም ነገስታት ተኣኻኺቦም ሚሳይላት ገይሮም ድዕሮኬት ገይሮም መዓት ኒውክሌር ገይሮም ገለመለ ይስዕርዎም ማለት እዩ ሕጂ ብዙሕ ግዜ ከምኡ ፊልም ይሰርሕዮም ኩሉ መዓልቲ ድማ ተመራመርቲ ፍልጣት ተመራመርቲ ዝበሃሉ ናይ ፊዚክስ ኣጸቢቖም ፍልጣት ዝበሃሉ ኤልየንስ ከይወረሩና ኣይተርፉን እዮም ይብሉ ኤልየንስ መጺኦም ክወሩና እዮም ስለዚ ክንዳሎ ይግባአና ወይ ቀልጢፍና ክንራኸቦም ኣለና ይብሉ ፍሉጥ ተመራማሪ ናይ ፊዚክስ ዝነበረ ቀረባ እዋን ዝሞተ ወይ ቀልጢፍና ባዕልና ክንረኽቦም ኣለና ወይ ቀልጢፍና ምስኦም ክንመሳሰለልና ወይ ድማ ተዳሊና ምስኦም ክንጋጠም ክንዋጋእ ክንዳሎለና ዝብል ከምዛ ዓይነት ዘረባ ንሰምዒና ኣብ ዘመንና ማለት ስለዚ መጽሓፍ ቅዱስ ግን ኣቀዲሙ እግዚአብሔር ኤልየን ኣይኮነን ንጉስ ነገስታት እዩ ንሱ ፈጣሪናን ገዛኢናን ነገርን ገርግን ዓለም ብሙላኣ አንጻሩ ክስለፍ ዝብልኩም አንተወይ በተጸረ ክርስቶስ ሰመሪሓ እቶም መናፍስት ብዙሕ ትምህርትን ተኣምራትን ክገብሩ ይምለና ኣሎ እዚኣቶም ብዙሕ ትምህርትን ተኣምራትን እናገበሩ ንብዘላ ዓለም ዘላ አንጻር እግዚአብሔር ኣቦን ወዱን ንውግእ ክወጽዮም ማለት ስለዚ ዝቦታ ዝኻ ኣብ ታሕቲ ኣርማጌዶን ይበሃል በዕብራይስጥ ኢልዎ ኣሎ እዚ ኣርማጌዶን ዝብል ቃል ምናልባት ኣበዩ ኣብ ገሊኦም ኣብ ስንጭሮ ይብልዎ ጎቦ ይብልዎ ሲኮነን ተሕቶ ነገር ግን ቦታ ምዃኑሞ እቲ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 2 ዘሎ ብዘሎ ኣሕዛብ ኣብ ክርስቶስን ኣብ ኣቦን ኣብ መሲሑን ዝትንስእዎ ወይ ከዓ ዘልዕልዎ ውግእ ንሱ እዩ ማለት ስለዚ እዚ ውግእ እዚ እቲ ናይ መጨረሻ ውግእ እዚ እዩ ነዚ እምበር ልክ ዓለም ብሙላኣ ተኣኪባ አንጻር ኢየሱስ ክርስቶስ አንጻር ትመሲህ አንጻር እግዚአብሔር ኣቦን ወዱን ውግእ ክኾኒ ኣብዚ ድማ ሰይጣን ኣሎ ምስ ኩሉ ኣጋንንቱ ምስ ኩሉ ሕልቅነቱ ምስ ኩሎም ምድሪ ዘለው ነገስታት ኣኻኺቡ አንጻር እቲ መሲህ አንጻር እግዚአብሔር ወዲ ውግእ ክኾኒ ስለዚ ሽዑ ግን መጽሐፍ ቅዱስና ቀሲለ ክርኤ ነገር ግን ካብ ኣፉ ዝወጽእ ሓዊ ናይቲ ገንሸል ማለት እዩ ማንም ሓገዝ የለኒ መላእክቲ ኣይሕግዝዎን ሚካኤል ኣይሕግዞን ንሕና هو خدمنا مسلم نمبر يسوع كريستوس ما نم حاجز عيلين كابروسو كاب عفو بزوج حوي نقولهم صلاته كبلعهم يبلنا مصحف قدوس ስለዚህ እዙ ግእዚ ምስኮነ ሽዑ ብዙሕ ሬሳ ከም ዝኸውን መጽሐፍ ቅዱስ ይዛረቢ ስለዚህ ምናልባት እዚ ነገር ዝዛረበል ዘሎ ዓለም ብሙላኣ አንጻር ትመሲህ ክትላዓልያ ስለዚህ ዘማጋን እንትያቶም ከኣ ብዙሕ ትምህርትን ተኣምራትን እናገበሩ ሁሉም ነገስታት ናብ ሓደ ምጽዮም አንጻር ትመሲህ كسلفوهم عباي معلت نايت كله زغل أملاخ زيهم لأن متاح قدوس تقال تايلو الله عباي معلت بتاع عباي معلت زبلا زلو اجزي أبي هيريو السعر سيطان دلا يخكبي دك سبات كبي نجستات كبي أجاننت كبي نجرجن
أنصار اتجنشل مزمس وجعن اتمعلتي معلتي عباي معلتي أملاهويكا يسوع كريستوس سعرلو سعرت زجونات أفلو معلتي زيابير مسكن بار سجبرو تمرتن تأمراتن بحيلي سيطان زجبر تمرتن تأمراتني نتم حريات كمان كي ترفع كسحتوهم كجاجيوهم كدناجروهم نزغي كون ما أنتي ويتا قديمو نجيرنا له ماتي سلزي نتم حريات كوخي ترفع كساب زجاجي تمرتن تأمراتن كم زخون ويتا قديمو أما رفع سنة 4 يوم ماتيوس تزاريبنا له أقول عصرت حموشته إنه 5 راقي مسألة اللقيلو أمونجو تراي من تغيكين نحفرته من كيريو اتذنكح كدانو زئرن بوصيلو أبز كدان زبل نعت راي كريه كدانو زئرن يسوع كريستوس أمونجو كم سراقي مسألة اللقو اتغدانا هنا اتوم بكريستوس اتأمكم زبلكم كل خاتكم سي نكريستوس لبسكم مويلنا سلازي كل لبسو زلنا لبسنا يسوع كريستوسي ماتي نتقدم تملالسكم له بتمني السحتات تأفق أرجي السبك أنتيتكم بتني أمركم منفسك تحدثوا أمو تبني بحكي فدكن كدسنا بملك عملاق تفترة حدش سب لبسوا للناس لازم بار صدقي زي كدان زبل بار كدان صدقي مالتي هيوت مالتي من البعض ذكر الصوص تمثل هيوت نعنا كم كجبر كم دلنا مصحف قدوس قويتا يذكرنا الله أقول ترى عسر شدوشته تأكب سراويت أب أرماجدون زبهال كم زكب زي أرماجدون زبهال مجيدو زبهال وكا بوتا وجيو أما سافنت حموش 10 ساعات ديبورا مسيسورا تواجعت له أب كلا نجست 20 ساعات كلا زينا سرطان حموش 20 قلتن فرعون مسيوسياس تواجع له نيوسياس زقتله اللي بوتاي ذكرت 10 قلته 10 حدا أو كلمنا أو مخاري زي بوتازي بوتا وجه تباهيلو زفلات زنبرأي سلزي مسح قدس مجيدو يزبلو زلو أبزخا أرماجيدون بلولو نجرجن إذ بوتا هذي أبزيو يبلويم مسح قدس ناجن إذي بوتا وجيو إذي نجستات مدر كلهم السيطان مسجان تاكيبهم أنصار إثمسي زلع عللو برتع وجه زخونلو بوتا مخانو جنا كنذكره يجبأنا أقول ترى 10 شوعته 7 صوا أب أير عفسي سواب لنا من البعض ذا أير زبل دلو حاجة أير نت عينا نتنفسه زلنا قلياتهم من البعض نتحلق أسلطان أير رخوني خوني لهم منفسهوي يجبروهم تحلق أسلطان أير جن أبزبوت هذه already أمرت ودي قلهم نجر جن أنتوا نتنفسوا أير كي ترفرون كبلا شوي مالتي بنتأ كي كفلنا الناس تنفسوا أيرون كبلا شوي مالتي زي أير أب صحي أب كل قطع وخفس سلزي إذا بنت أن تنفسه وجازي كفلو شعون زون كبلا شوي مالتي سلزي زي أبيهر نزون قطعوا كوردلي أبو نريون تاي عباي بابلون الوالو ذا عباي بابلون تبهال منيا زبل نجر عباي كتما خايل والو زي أبيهر كم زفردا قطعوا كم زورد الله قطع خلت قطعيو زي أبيهر بتي نزل عالم قطعون كم زقطعة مصحف قدسنا أبز بوتازي يزاربنا تعباي كتما تبهال لله من البعض بزحاتنا مصحف قدس تمارا مرتي زبلوا روما يمزبلوا روم سلزنا نيرو زا روميا سلزي تعباي بابلون تبهال لله هايمانوتي ني حاسوت هايمانوتي مالتي سلزي ني حاسوت هايمانوت حيزا سلزنا عالم ملؤ تقوطاطر سلزي روما يلوم روميا روم مخانا يم دزاربلا من البعض ازي زرزر ابيلنا كان فقد املاح كنا مهارنا سلزي روم مخانا يم زاربولا سلزي ني حاسوت هايمانوت حيزا ابروم كابروم زبقس ني حاسوت هايمانوت حيزا نمولا عالم باسم كريستوس تنلاوص هايمانوت يا ام زبلو جن حساب كندي حق مخانوم كما يجيرهم كم زتححزو بزرزر كنري عينا مالتي بفلاي لما انت امود داي كبلو زدل انتايو اد شوعت معات زوردلو يكاس شوعت صوا زوردلو زلو غزي حنت نغرينا نستوعل نصحات بليا انت وي داني حاونا كمرحنا كل البيتن كفني المنات نصحا مالت حنت خفل مو خم ببالكم اب لوقاس 10:3 حارس محمد شخم ببالكم مو بتورحاتتي حيالو سبات مصيوم بزعبا اتوم بيلاطوس دموم مس مسواعتهم زصنبرم غليلاويان نغرو يسوس مليسو بلوم نزم غليلاويان دي اتوم
إزي سلذ رخبهم سخاب كلهم قليلاويان حتى أنزل برضو يمسلكم الله يلو عيفالهم أنت ذي تنستحكم سي كل خاتكم دما كتوفيهم يقولكم الله ويسأتهم أبسليهم جنبيز ودقهم أمو زقتلهم عسات شمون تخابتهم أبي يرسلهم ذنبرو كلهم سبز بزح حتى أنزل برضو يمسلكم عيفالهم أنت ذي تنستحكم كل خاتكم كم كتوفيهم يقولكم الله يلو بار كابزن بكون شوعة تصوّع أبدك سبات دقاقي من نريئن انتهي انت رأي لنا لبي تري سبب كين الصحم انت كين اللازم انت دقاقي خيب المنتي مليسو كتر كلك زي عبير نسع حياة وقعوا نأير وقعوا نبحر وقعوا نرباتات وقعوا وذ كله وقع كله أب كنديزم اللسو أب كنا أملاك قصم زويو مليسهم لبهم كتروا خلوا كصرفوا خلوا نأملاك سماي كبر خيابو كترفوا خلوا نريو لما أنا نسخاتكم من زي أنا كذا نايب حكي مصر سنة آخر رياض دللي نسحة زبهال انتهي مالتي لومي داقم مستولدنا بفلاي نوانجيل كم مدحينا نقولتها مستقبلنا يو ناي نسحة هيوت يبلنا قال أملاك تلمامين ناينا تلمامين نقال أملاك تلمامين نايو زتر لبي عمس قبل عمس كفاءات قبل كفاءات حسوت قبل حسوت صلئي كيم ذا أمسله أبتم آمنتي أم زبهالو آتي يزرع نمنتاين ترى إلنا إتي استقبلنا يو وانجيل كابز زيد حين وانجيل حق أنيا وانجيل أيكونا كابز زيد ناقف وانجيل نحق وانجيل أيتقبلنا أنا لنا كاب عمس زيد حين وانجيل كاب كفاءات كاب تنقل زيد حين وانجيل أيكونا بار نسعى مالت نرأسها أمبيلكا نحسب أملاك مجزاء مالتي نفقدك أمبي مبال مالتي فقدك دليتك تمنيتك أمبي يكتب له كل خير نسعى كل جزء أمبي يكتب له كل خير فقدنا هنالو تمنيتنا هنالو ناي لبينا كفاءة السبب بهاريو قبل لبزوس كوفيو نوع أمبي يكتب له كل خير مو نحسب أملاك كتجزاء كتوسن كل خير لذا زجبر كهينة قد جوبوي نجار تأمين كمسحب قدوس حتى أتوزخول أي سلط أنا لنا اتزننا زلمو جنازة حد جو محرت يركب لنا حجي مخوال زي كونسي نفقات كان دليت كا أمبي إلكا نحسب أملاك مواج إزي جيجايو بزي إذا خينيرة إزي جيجايو نحسب أملاك جن رأسي يجزء الله كتب لك الله خير أما صحف قدسنا نصحى زبل نصحى مالت نحدا معلتين مالت هيكونن نصحى أبتي إنجليزية penitence life ويكا كل جزء أفراد أملاك أبقد كتن صبر لبي منبر مالتي ووك زيابير وما حرد عننا بلن نجرجن كابت خفوز رح يقسم مالتي كل جزء repentant ويكا أمن الساعة منبر أفراد أملاك منبر رأس خان صدق مهاب نفقاتك أمبي مبال مالتي حواتي كم وصل زخونة سب أين سب كونينا كم وصل زخونة كنجرنا كله أي واحد الناري كم وصل زخونة كنا مهارو خلنا أين قبلونينا أي تناقفنا تذكرن يسوع كريستوس زسبق سبكت نسعي تنسعوا من قصة أملاك قريبة الله من الساعة هذا عملتمو من هين الساعة هيوت منبر أنت زيك هنا نسخاتكم ونكتفئيكم يلو كابز لما عندكم بوزوا علىكم بزح معات قبل على معات أبتع الناسب معات قبل على البحري معات قبل على الرباطات معات قبل على المنقصات ملحاسهم كساب زحيه دم كساب زساتيو بحق قبلكم الله تنسعهم لو مغمان ملحاسهم كون كتحييكم دم كساتيو زرعكم مقطعات روايكم إذا مصحف قدساوي أملاك فدا ذهبي
يقبؤهم يلو እግዚአብሔር تخبت المقدس زوجة قالسي وእግዚአብሔር أتخلو تخيل أذي يقبؤهم يو دم قدسان كا أسيسهم يمو دم كسيت يخاهب كيوم يلو نا እግዚአብሔር صدقي بطعمي يصادق ስለዚህ ድማ ኢየሱስ መይቱ أحواتي من الصح مالت بفرحات من بار مالتي كم دلائك أو أفكار رخبك تزارب ترى الله خوينك نين صحيح أب منت جناي مسأخان وانجيل رخبك كان الله بأمره خزان زحلف دلائك تحسب دلائك تزارب دلائك تتجبر تلخ خوينك إذا قال زي ملكتك نسخاتكم من كتافيهم يلو متفا زبلك على حواتي you will perish زبل كاب أملاح نزل عالم رحكم كتنوريكم مالتي بتعمي ذفره زحلف حسمونا قد أم تقيس يسل النور سيقول مهارت مبزحت وانا يردعنا نحن كاب أملاح نزل عالم رحكها من بار مالتي كاب أملاح رحكها بتعمي ذسكحك حواتي أملاح كاوي بودو سلازي نودو ليهو عديق النازل له سلازي دمائنا ناين الساعة هيوات كنا بريق بانا زي مسألنا كن الزهر باين كم يجيرنا زي حسبنا يوخن كون عين خلينا دليتنا كبيرنا ندليت أملاخنا حسب أملاخنا رأسنا نسحا مالت نفقاد كاقتلك نفقاد أملاخ برأسك مجزاء مالت يحواتي أبز خفلزي معاتك حلف خلو እግዚአብሔር ጽዋ ከፍስስ ከሎ አምድር ዘገርም አይነት ባስን ቃንዛን ዘገርም አይነት መልሐሶም ከሕይኹ ከሎ ደም ክሰትዩ ከሎ ከቅንዘው ከሎ ግናኸ ንአምላኽ ክብሪ አይሃብዎን ካብ ክፉ ገብሮም አይተመነሱን አይተነስሑን ይዝብል نسخاتكم تنسحوا تريد تنسحكم زين كم آتهم كتأفوا إيهم إذا قال زي نبع الكستون نبع نعاخي نعين نفس وكفنا نعين الساهي واتكنا بريق بأنا حدا سبعيسي بزوح جزء أم مدرنا خم نسمعه نسحا زبهال من السحا نعين السحا نابرات كدسنا نصدق هيوت بس تكلم بار نكرستوس نمثل نابرا نكرستوس نمثل نابرا نكرستوس زنس أبارق نابرا نكرستوس زنس أبارق أبكن مجزي أبي هرسي نكرستوس زنس أبارق نابرا من بار بعد زراربانا بعد نبابرانا بعد جلاجلانا بهيوت ناخذ نكرستوس نمثل نابرا هذا سبعي أو هذا بيت كريستيان كيدو يلهم مخسبخ مسكده ده حار لما درخ ناوس أقوله حدا مسئيل ونتهيلو حدا راخا حنسبكم مبلو خيام حدا راخا بزعبا مستخ يسبخ بزحات مستر ستي سلازلوس كعنقفنا يلو ولا حنتي ملسولون ميت الناخر قلت حدا حوخا رغيبوه حدا راخا بزعبا نايت كلب مخات قال لهم لا عيس بخيخة أبز ما أخذنا نايت كلب زخود اللومو نايت كلب زول سي عيس بخيخة كعين كوفنا يلو تحدق أبجخا أشر زبلاي تباليخا من هاتو أشر ديس كوفلو سلازلونا كعين كوفنا سي أشر عيس باليخا يلو تحدق أبجخا مسقوط هذا زبلاي تزاربيخا من هاتو زيهبو قوم سلازلو كعين كوفنا يلو تحدق أنا كلهم مسبلو أب مدرخ وسيو وأتم هزبي بزعما أنت هذا أخصب كوكم يلوم شعوه أنت دمت سبيت بتحرس كوين أنت هلاتو لما دحر لما أنت بزعبا أيهود مهارنا مغنياتو أما أكلنا أيهود يبلناني لاتو انتهي مالتي مثلكم أحواتي تضيفوا بسهنا قال أين فتوونينا زتعينا قال أين فتوونينا تنسحوا تملسوا زبل قال أين فتوونينا أنا نفتوون تايتي لكم إذو خوينكم كنتو I can't tell you كنتو حق زيك وانا حسد تملسوا نعم قد أملاك تملسوا باولوس كومي يسبيكوا تملس نبذل له حزبي كنصحوا نقر اللويل نبذل له علم كنصحوا ينقر اللويل تنصحوا يلو እግዚአብሔር زمن كم سألكم زمن كفو نبذل له علم كنصحوا نسعى زبل يحواتي ناي نسعى هيوت
قطن صبرن زينعق لبي زينعق أملاخ بقطن بصبرن بفرهات زملالس بصدقي زنبر ازي ونصحنا نصحا هيوت زين فتونينا تقاقي خالخا تملس دبلنا عين فتونينا حوالي وانجيل جن تقاقي خالخا تملس يزبلك حوالي تملس كدحنا كاس لزدليو كمال سكاس لزدليو كاب تقطع املاك تناقف لزدليكاي كل معلتي واملاخي محرني ختبل قباكا حلوني كاب كفو حلوني ابا فيز مسنخ يوصو ذا حسبكو خي قبرو كاب كفو حلوني واغزيابي يردعني خبلو قبانا حواتي ذا حسبنا يخون قبرو مثلا قبل لك رسخا نصحا مالت علت ساعات دقيقة نفقادك ندليتك أننا قتلك نحسب أملاك نفقاد أملاك أبي وتك مجزاء بفرحة بمنقطعات المنبر مالتي حواتي سلزي خيت قاقت أبناي نصحي وزن برسب already بفرحة لسنح قلتي فخاخ من لسقم يبلون حواتي كم كتاب كندير حقنا خمزلنا كتاب كندير حقك خمزلك كتاب كندير حقك مصحف قدوس ازياتهم جنيلو بمعاتك حلفو خلوزي ابكن دزم اللاسوسي نا املاخ سماي كبري حبون صرفوا ود ابلنا قويتا يدغفنا لو مفتنا تحلفت لكم بمعبل تحلفت لكم معبلنا حلفينا ነገር ግን معبل تحت كبلنا له قص املاك لينا له مس املاك لاين كمصانا له حواتي كعمصنا يكونن زلو معات كمصخلو نا حسب املاك ملسنا له مس فقاد املاك قص እግዚአብሔር كلينا له حواتي حدرهم انا صح ህይወት ያለውና እግዚአብሔር ይባርኩም حبيرنا نصلينا خنودينا ጎይታ ቁጥቁጥን ስቡርን ልብይ ንስኻይት ናዕቆን ይኻሞ ናይ ንስሓ ህይወት ከለውና ደግፈና በብእዋኑ እግዚአብሔር ገጽካ ክንደሊ በመከራ እኮ ክንሐልፍ ከልና ብርባ ድነሞት እኮ ክንከይድ ከልና ወእግዚአብሔር ናባኻ ገጽና ክንምለስ ወእግዚአብሔር ናይ ንስሓ ህይወት ከለውና በፍርሃት ክናአቱ ክንወጽእ እግዚአብሔር ንፍቃድና ቀቲልና ፍቃድካ ኣብ ህይወትና ከነግዝእ ርዳና ዝመሰለና خمس ዝራብ እግዚአብሔር እቲ ዝመስለካን እቲ ቃልካን እቲ ሓቅን እቲ ፍቃድካን ምኽርካን እቲ ግሉጽ ዝኾነ ቃልካን ክንዛረቦ ጎይታ እግዚአብሔር ናህና ፍቃድ ክንገብር ዘይኮነስ ፍቃድካ ክንገብር ይሞ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ፍቃድካ ሕጂውን ነግዛአልና ርእስና فقادك كم تاب سماي كم دم مدري يكون كم تبهله وجزابير فقاد حواتي فقادنا نجزاك هلنا جزابير فقاد هيوتنا نجزاك هلنا أب بيتي جزاء أب هيوتي جزاء أب أقلوتي جزاء أب محبر أملاك جزاء أب زاختها ما جزاء أب حجر جزاء وجزابير فقاد كاي جزاء فقادنا نحد قال لنا نفقاد كان جزاء لنا فقاد يا حد قال له نفقاد كاي جزاء له وجزابير رأسي يقدف له جزابير مخر كاي جزاء كان له جزابير وغزيابير نسخان قطن صبر اللبي ايتنعقوني خمو ناي نسخا هيوت كلون نردان نغويتا واملاك نسخا صادق يخا دم نزفسسو دم تستي املاك يخا غزيابير ملحسم التحيخ املاك يخا غزيابير بقطعها صواها ختفسس كلخ ايتكالنيخا نسخا صادق فرادي خمو واملاك كافرد خاس كنملق وقويتا خنفرحك مهارنا قدوس فرحتك أمبرلنا وغزيابير بمخرخا خنملالس ردانا قويتا وغزيابير نبخان متصالنا ناي نسخا هيوت كلونا ردانا غزيابير نسخا منفس قصعات منفس رأسها مقتا يخايب كاننا وغزيابير إذا منفس مقتا إذا منفس قصعات إذا غزيابير رأسنا خنقصع غزيابير እግዚአብሔር ሪፐንታንት ዝንሳህ ልቢ ዝንሳህ ህይወት ናይ ንሳህ ህይወት ከለውና ንወድኻን ኢየሱስ ክርስቶስ ዝመስል ህይወት ክንነብር ዳና ንወድኻን ንመስሎ ክንገልጾ እግዚአብሔር መሰገልገልትና መሰሕዋትና ክንገልጾ እግዚአብሔር ኣብ ማሕበር ክንገልጾ ኣብ ደገ ክንገልጾ ኣብ ስራሕ ክንገልጾ ምስለ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ክርአ ህይወትና በአነባብራና በአዘራርባና በአታቷና በአወጣጣና በትህትናና በአቅልና نودخان يسوع كريستوس كنقلصو እግዚአብሔር
أما كرا خنقلصو أب حجوس خنقلصو እግዚአብሔር أب تعمق خنقلصو أب تبرخ خنقلصو أب خنحجوس كلنا خنقلصو كن جوه خلنا خنقلصو أب كله خنقلصو نودخ يسوع كريستوس بذكا نمرنا برانا هيوتنا بزعبا ودخا ترى يكون بزعبا يسوع ترى يكون قويتا من برنا ترجو ما يحلوا بذكا يسوع قويتا وابو سلدرسنا هذا نبرنا يوم محرت قبرلنا تعبيتنا محرت قبرلنا قويتا تحزي مبالنا محرت قبرلنا قويتا نعمت أنا محرت قبرلنا እግዚአብሔር نكايدانا እግዚአብሔር ከመገደኻዝ ወፃና يوم محرت قبرلنا ወእግዚአብሔር አመከራ ሆይና እግዚአብሔር አብክና ባኻን ምለስ ወእግዚአብሔር ዘግሩምናሉ ዘመን ኩሉ محرت قبرلنا ለመግና በመከራና ናባኻን ህውለና ወእግዚአብሔር ርዳና ምኽርኻ ክብርኻን ይርኤና ምሳኻ የጋጥመና ገዝካ ይርኤና እግዚአብሔር بربا دنمو تكواخن حلف كلنا نحنا نستخام سانا يخمو عين فرهنا وغزيابير لومون أنا نحواتين هزبي نباخان مسألنا غزيابير نباخاي مسأله بيسوس كريستوس سم قويتا كبرها ينصبارق مغرها يفصم أبي هوتنا قويتا أبي هوتا يفصم أم نبرا يفصم أبا كايدا يفصم أبي كل ما قد يفصم قدمنا نستخا غزيابير مغري يحدق الله فقد يحدق الله እግዚአብሔር በኢየሱስ ስም فقد كان مغر كان غنا يفصم اي كلكل قويتا وእግዚአብሔር ካብ تعبيت حلونا ካብ ግብዝነት حلونا ካብ ክፋት حلونا ካብ مغر صلاي حلونا قويتا እግዚአብሔር ካብ مغر غين وص حلونا بفقدوس فرحات كنا أتخن وصر عنا وإግዚአብሔር ناي نساح هيوت كنا برنا قويتا سلام محرت كاتمسكن سلا قال كاتمسكن سلا منفس كاتمسكن بتفكروا الدخاب يسوع كريستوس እግዚአብሔር يبارككم እግዚአብሔር قص يبرهلكم እግዚአብሔር سلام يهبكم እግዚአብሔር ጸጉ يبزحلكم ጸጋው ጌታና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ፍቅረ አምላክን ሕብረት መንፈስ ቅዱስን ምስኩላትና ይሁን እግዚአብሔር يبارككم صباح ساعة 3 يرخبنا تبارك እግዚአብሔር يبارككم بركلايتي